الحمد لله على إحسانه، والشكر له على توفيقه وامتنانه، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له تعظيما لشانه، وأشهد أن محمدا عبده ورسوله الداعي إلى رضوانه، صلى الله عليه وعلى آله وأصحابه وخلانه. منی عزیزاں، اللہ رب العزت کرما دعا لوٹاں کہ مارا و شمارا نیکیں کارے و نیکیں گپے توفیق بداں و مارا شمارا اے توفیق بداں کہ اللہ رب العزت عبادت ما کنیں پہک دلی۔ عزیزاں، اللہ رب العزت اے خلق بنائیتا، یک چیزے دومی چیزا چی شتر کتگے۔ ہنچو کہ اللہ رب العزت انسان بنائیتا، عام انسان چے اللہ رب العزت انبیاء و رسل شتر کتگاں۔ و انبیاء و رسلاں چے پنچ اولو العزم بیتگاں۔ اے باقی انبیاء و رسلاں چے شتریں انبیاء و رسل بیتگاں۔ و پنچیناں چے محمد صلی اللہ علیہ وسلم گچین کتگے، سجیں خلقا چے شتریں انسان بیتا، علیہ الصلاة والسلام۔ و اللہ رب العزت سال 12 ماہ کتا۔ اے 12 ماہاں چے لہتے ماہاں خاصیں فضیلت داتگے، انچو کہ ماہ رمضان ایں۔ ماہ رمضانا چے اللہ رب العزت سجیں ماہ شپاں چے یک شپے بہتریں شپے کتا، انچو کہ شما زانے لیلۃ القدر ایں۔ 1000 شپا چے گیشتر بی شتریں۔ لیلۃ القدر خیر من الف شہر۔ گڈا ہمے ماہ رمضان بارہ مئے دیوانے مرچگیں۔ ماہ رمضان یک عبادتے اللہ رب العزت واجب کتا مئے سرا، دگہ ماہان توکا اے عبادت واجب مئے سرا نئیں۔ اے عبادت عزیزاں روچگی عبادت۔ روچگی مطلب چی ایں؟ کیا روچگی فرض کتا مئے سرا؟ روچگی اجر چی ایں؟ و کدی، کجام ٹیما چہ کجام ٹیما مارا روچگ بیگی ایں؟ روچگی توکا مارا چی چیز کنگی ایں؟ و چی چیز مئے روچگی کمزور کن؟ و چی چیز مئے روچگی پروشی؟ اے سجیں انشاءاللہ گپ باں مرچگیں دیوانا۔ ما گوشیں کہ روچگی مطلب ہمشی عزیزاں کہ فجرا چہ لے کر مغربا ہمے چیز مئے روچگا پروشاں، اشاں چہ ما دیر ببیں۔ اے روچگی مطلب ہے۔ و اے سجیں چیزاں چہ ما یک چیزے لوٹیں کہ اللہ رب العزت اے چیزا قبول بکنتے۔ پہ عبادت نیتا اے چیز مئے روچگا پروشاں، مغربا چہ لے کر فجرا ما اشاں چہ دیر ببیں۔ اللہ رب العزت فرمائتا قرآن توکا عزیزاں، یا ایھا الذین آمنوا، اے ایمان والیاں، کتب علیکم الصیام، روچگی لکگ بیتا شمے سرا، لکگ بیتا بزاں فرض کنگ بیتا۔ کما کتب علی الذین من قبلکم، ہنچو کہ شمارا چہ پیسریں امتانی سرا روچگی فرض کنگ بیتا۔ پرچا؟ لعلکم تتقون، کہ شما پرہیزگار ببے۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، صحیح بخاری مسلم توکا ابن عمر روایت ہے کہ بنی الاسلام علی خمس، اسلام پنچ بنیاد سرا جوڑ کنگ بیتا۔ و اے پنچ بنیاداں چہ انچو کہ شما زانے رسول صلی اللہ علیہ وسلم ذکر کتا، و صوم رمضان، و رمضان روچگی۔ رمضان روچگی دومی سالا فرض کنگ بیتا۔ دومی سالا، ہجری دومی سالا رمضان روچگی فرض کنگ بیتا۔ شر یکے روچگ بہ بی، آئی چی اجر رسی؟ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا حدیث قدسی توکا، حدیث قدسی ہمشی کہ لفظاں رسول صلی اللہ علیہ وسلم گوشی، بلے اللہ رب العزت لفظاں کہ کل عمل ابن آدم لہ۔ ابن آدم سجے کار ہمائی واسطہ ہے۔ نیکیانی اجر رسول صلی اللہ علیہ وسلم بیان کتا اور اللہ رب العزت ذکر کتا قرآن توکا۔ سوائے یکیں عبادت، الا الصیام فانه لی، سوائے روچگی، اے منی واسطہ ایں، وانا اجزی به، اشی اجرا من دیاں۔ روچگی اجر و ثواب اللہ رب العزت ہچ ظاہر نہ کتا کہ چچکیں گوشتی کہ من طرفا ایں۔ گڑا اے چیزا ما خیال بکنیں کہ روچگی ثواب چچو بیتے۔ کہ اللہ رب العزت گوشتا کہ اے منی واسطہ ایں۔ فإنه لي وأنا أجزي به، اشی اجرا من دیاں۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، اذا جاء رمضان فتحت ابواب الجنة وغلقت ابواب النار وصفدت الشیاطین۔ اگر رمضان اتکا، اگر رمضان ماہ رسے، جنت باب پچ باں و جہنم باب بند کنگ باں و شیطان بندگ باں۔ رسول صلی اللہ علیہ وسلم حدیث توکا فرمائتا، من صام رمضان ایمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه۔ کہ دگہ روایت توکا، من قام رمضان ایمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه۔ و دگہ روایت توکا، من قام لیلة القدر ایمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه۔ کہ ہر یکے رمضان روچگ داشت، ہمے دلا نیت ہمے بیتے کہ اے چیز من سرا واجب ایں، اے اللہ رب العزت عبادت من سرا آرتا، او اے عبادت اجر اللہ رب العزت من دا، اے سجی گناہ معاف کنگ با۔ سبحان اللہ، اللہ فضل کرم مردم بچارے چی چکے۔ ہر یکے رمضان قیام وانت، اے چیز دلائنے کہ اے چیز اللہ رب العزت من سرا فرض کتا، اے اللہ رب العزت اے من سرا کتا، اے عبادات آرتا، او اے چیز دلائنے کہ اللہ رب العزت اشی اجرا منا دا، اے سجی گناہ معاف کنگ با۔ و سیمی روایت ما بیان کتگا کہ ہر یکے قیام وانت، ہر یکے قائم بی لیلۃ القدر شپا۔ و انچو شما زانے کہ لیلۃ القدر شپ آخری دہان توکائیں۔ کجا شپیں اللہ بزان۔ اے شپا ہر یکے نماز وانگا بی، اللہ رب العزت راہا بی و عبادتا بی اے شپا، اے سجے گناہ معاف کنگ باں۔ بلے شرط چی عزیزاں؟ کہ آ دلا چے بزاں کہ اے اللہ رب العزت اے عبادت من سرا کتا، او اللہ رب العزت شی اجرا من دا۔ شر مردم پرچا روچگ بی؟ مردم روچگ بی عزیزاں کہ اللہ رب العزت اے چیز حکم داتا۔ مردم روچگ بی، اے چیز حکم اللہ رب العزت مارا داتا و رسول صلی اللہ علیہ وسلم بیان کتا۔ و مردم اگر روچگ بی بی گڑا پرہیزگاری بی۔ اللہ رب العزت آیتاں چما بیان کتگا، لعلکم تتقون۔ ہرچی لوٹ کہ اللہ ترس من دلا بی، روچگ بی بی۔ و دگہ وتی نفسا، وتی جندا عادت داں کہ صبر بکنتے۔ سجی دنیا روزیگ من دیمایاں، چوک مردم دیمایاں، حلال روزگیں، حلال شہوتیں، بل مردم وتارا داری۔ پرچا کہ اللہ رب العزت حکم ہے۔ اے پرہیزگاری ایں، اے صبر کنگیں۔ و مردم دگہ غریبانی حالتا بزاں عزیزاں۔ ما الحمدللہ اللہ رب العزت مارا درو نعمت داتگاں۔ او باشا وارت نکنیں، ما محسوس بی کہ اللہ رب العزت مارا دگہ برات داتا، مارا مردم داتا، تنگ حالی توکایاں، تنگ دستی توکایاں۔ آیاں بلکہ وتی روچ سائیں ورگ نہ ملانتے۔ گڑا مردم اے چیز بی محسوس بیتے۔ روچہ کئی سرا فرض ہیں؟ ہر یکے کہ روچگ بی، اے روچگی قبول بی۔ روچگ عزیز مسلمان سرا فرض ہیں۔ گڑا کافر سرا فرض نہیں، بلے کافر جست کنگ بی روچگی ہے۔ قیامت روچا ہمینچو رمضان گوزی، اے جست کنگ بی کہ اے رمضان تو روچگ نہ داشتا۔ عاقل سرا روچگ فرض ہے، عقل مند ہے۔ گنوک سرا فرض نہ ہے۔ گنوک جست کنگ بی عزیزاں، گنوک جست کنگ نہ بیتے۔ و بالغ سرا، ہر یکے بالغ ہیں، ای سرا روچگ فرض ہیں۔ اش مطلب ہے گڑا گونڈو روچگ بدار آیاں ثواب نرسی، رسی۔ اشاں چہ رند کہتے کہ کجام کئی روچگ صحیح بی، انشاءاللہ ما بیانی کنیں۔ او مردم گونڈو چکاں عادت ہوندا کہ اگہ بالغ باں اے چیز صبر بیتے، بلے فرض نہ آیان سرا، اگہ روچگ مما گناہ نرسی۔ و ہر یکی طاقت ہستیں اے چیزے۔ چک ماتے، چکاں میچینی بلکہ طاقت نیستے۔ کماشے مردمے بلکہ طاقت نیستے۔ پیرزالے بلکہ طاقت نیستے۔ ہمائی طاقت بہ بیتے۔ و آخری چیز ہمشی عزیزاں، ہمائی رو سرا روچگ فرض بی کہ آ مقیمیں، مسافرے نہ۔ اے چیزاں ما ذکر کتاں، پنچیں چیزاں کہ روچگ آئی سرا فرض ایں۔ کئی روچگ قبول بیتیں، صحیح ایں، کئی روچگ صحیح بی، کجام مردم روچگ بی بی، اے روچگ صحیح بی۔ سجیں اچ پیسر ما گو مسلمان۔ کافر روچگ بداری، اے روچگ فرض بی، اے روچگ، کافر روچگ بداری، اے روچگ قبول بی، قبول نہ بیتیں۔ ایشاں چہ شیخ فواز۔ ایشاں بچار بندہ بچار۔ اولی چیز ما گوشیں، ما گو کہ کافر روچگ بداری، روچگ قبول نبی، آئی ءِ مسلمان سرا، مسلمان ءِ روچگ قبول بی۔ دومی چیز ہمے جنین ایں کہ تی آئی ءِ مریضی اتکا، آئی روچگ قبول نبی، تو روچگ ہم بداری۔ اور گنوک روچگ بداری، آئی روچگ قبول بی، آئی روچگ قبول نبی۔ لازم عقل مندی بی۔ و دگہ ممیزے بیا بزاں کہ اے روچگیں عبادتے من سرائیں، فرض ایں، آئی روچگ قبول بی۔ نوں نوکے 2 سال، 3 سال اے نزاں۔ و فرض روچگا دگہ یک شرطے ہستیں قبول بیگے رمضان روچگا کہ آ شپا چہ نیت بکن۔ آ شپا چہ نیت بکن کہ من دومی روچا روچگ داراں۔ نیت دپ سرا نہ ایں۔ نیت ہمشی سوچتے ترابی وانت، مہلا وپتے، نیت دل توکا تی اے چیز بی کہ من سحرا پاد کایاں، اے نیت عزیزاں۔ مردم روچگی حالتا چی چیز بکن، چی چیز ای واسطہ مستحب سنتیں، چی چیز رسول صلی اللہ علیہ وسلم کتا۔ سجین چہ پیسر رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، تسحروا فإن في السحور بركة۔ سحور بکنے کہ سحور توکا برکت ما۔ توری یک گٹے آپ برے، پٹے آپ برے۔ بلوچی گٹ شیرہ گوشن، پٹ آپے گے۔ سبحان اللہ۔ او یا یک نائے، یک نائے سحر بکن، بلے چی سحر بکن کہ اے چیزا برکت ما۔ او ہمینچو دیرتر کت کنے، فجر کم و نزدیک، ہمینچو دیرتر کت کنے سحر بکن۔ لہتے گوشی من 10، 11 سحر کناں، وپساں۔ اے رسول صلی اللہ علیہ وسلم سنت نہیں۔ فجر نماز ٹیما پاد کناں، نماز کناں۔ سنت ہمشی کہ ہمینچو دیرتر کت کنے۔ و دبوجا جلدی بکن۔ اے رسول صلی اللہ علیہ وسلم سنت ہے کہ انچو مغرب بانگ بی تو دبوج بکن۔ شر یکے راہی بی یا گو من اے سنتا کناں۔ آ بانگ بی آئی کرا ہچ نیستیں۔ آ چے بکن؟ انتظار بکن تا لوگا رو دبوج کن، دپا بوجی اگہ نہ۔ ہاں شیخ فواز۔ بانگ بی، یہ بانگ اشکو۔ بانگ اشکو تی اشی من دبوج کناں، ہچ چیز کرا نیستے۔ نہ آپے، نہ نائے، نہ پپکے، ہچ چیز نیستے۔ ہاں۔ آ نیت بکن و یہ روچک ہم پرشی۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، لا تزال امتی بخیر ما اخروا السحور وعجلوا الفطور، وعجلوا الفطر۔ شی امت توکا خیری ہستیں تا ہمیں وحدہ تا کہ آ لیٹ سحر کنا و جلدی دبوج کنا۔ اے رسول صلی اللہ علیہ وسلم حدیث ہیں۔ او سنت ہیں روچگی مردم واسطہ کہ عباداتاں، قرآن باز بوانی، صدقہ بداں، بیمارانی زیارتہ بکاں، سجہ عبادت ای واسطہ سنتاں۔ و دیگہ کہ وتی زبانہ بداری۔ وتی زبانہ بداری دروگا چے، غیبتا چے، نمیمتا چے، سجیں گناہاں چے۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا، من لم يدع قول الزور والعمل به والجهل فليس لله حاجة أن يدع طعامه وشرابه۔ ہر یکیا بدیں گپ الن ندا و بے سدیں گپ الن ندا، گڑا اللہ حاجت نیست کہ آ وتی آپ ورگاں بند بکن۔ روچگی مین مقصد ہمشی کہ انسان دلا اڈ کن، انسان سلوکا شر کن، کہ پرہیزگار بہ بی، اللہ ترس ای دلا بہ بی۔ اگہ یکے روچگیں صبح شپ زائے توکائیں، گانائے توکائیں، فلمان توکائیں، ڈرامائیں توکائیں، گڑا اللہ رب العزت ای روچگی حاجت نیستیں۔ اش مطلب نہیں کہ روچگ مبی، گڑا اش ملا گوشتا خلاص ما اے چیزا داتا کہ ملا فتوی داتا، ما روچگ نہ ما۔ انہ چی چیزے فتوی نیستیں دنیگا۔ او سنت ہمشی کہ آ دبوج بکن پپک سرا۔ اگاں یہ پپک نہ ملے گڑا نائے سرا۔ اگاں نائی نہ ملے، گڑا نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا، حسوات من ماء، لہتے ما گو گوٹ اگاں پیٹ، لہتے پیٹ آپ سرا، یعنی آپ سرا دبوج بکن۔ و سنت ہمشی ہوں کہ آ دبوج ٹیما دعا بلوٹی۔ دبوج ٹیما دعا لوٹی، ما انتظار کنیں بانگ کدی بی۔ چی چیز عزیزاں مردم روچگ بیتے، ای واسطہ حرام، جائز نہیں۔ و چی چیز ای واسطہ شتر ہمشی کہ روچگی مردم ای چیزا مکن۔ ہرچ حرامیں چیزے دین توکا حرامیں۔ ای واسطہ روچگی مردمان واسطہ۔ اور روچگی حالتا ای حرمت گیشتر بیتے۔ و ہمیں چیز کہ روچگا پروشاں اشاں ما ذکر کنیں اشیا رند انشاءاللہ۔ چی چیز مکروہ ہیں ای واسطہ؟ مکروہ ہمیں چیزیں عزیزاں کہ آ ای چیزاں مکاں ای واسطہ شتریں۔ اگاں کتے ای روچگ ہوں نہ پروشی، ای گناہ ہوں نہ ملے۔ مکروہ ہمشی باز مردم تی دپے آپا جمع کا، جمع کا پدا ایر بارتے۔ اے چیزاں ما آ مکنتے انگا شتریں۔ و دگہ یک مکروہیں چیزے ہمشی کہ آ باز گل گل مجاں، یا آپاں پشتا باز مبا، یا دماغ آپ ماکا، دماغ صفا کن، آپ استنشاق و مضمضہ سب آپاں دماغا ہم مبارتیں۔ نبی صلی اللہ علیہ وسلم منع کتا، بالغ فی الاستنشاق الا ان تکون صائما۔ کو اگاں آپ وتیگاں، نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا، آپ ہمیچو گیشتر دماغ پشتا برت کنے برے، سوائے روچگی حالتا۔ چی چیز عزیزاں روچگا پروشی؟ باز چیز ما اشکتا، کسانی مشتا، او اے چیز روچگا پروشاں، بلے اے چیز روچگا نہ پروشاں، کمزور ہوں بلکہ نہ کننتے۔ و باز چیزاں روچگا پروشاں، ما گوشتا، اے نہیں، عادی چیزاں۔ سجین اچ پیسر ورگ۔ آپ ورے یا ورگ ورے، اے چیز روچگا پروشاں۔ مغربا چے، فجرا چے مغربا۔ اور وپت وابی وتی جنین گوما، اے چیز ہم روچگا پروشی۔ اللہ رب العزت فرمائتا، احل لکم لیلۃ الصیام الرفث الی نسائکم۔ روچگی شپا وپت وابی اللہ رب العزت جائز کتا۔ روچا جائز نہیں، روچگ پروشی چیزا۔ و جنین اگاں مہواری اتکاں، اے ہم روچگا اے چیز پروشی۔ توری مغرب بانگا 5 منٹ یا 1 منٹ پیسر مہواری اتکاں، اے سجیں روچگ پروشت۔ اے روچ انشاءاللہ سجیں اجر رسی، گار نہیں، بلے اے روچ بدل ایا دارگی ہیں۔ ادا مکاں یکے وتی دین بدل کو، اسلام دراتک، اے چیز ہم روچگا پروشی۔ و دگہ چیزے عزیزاں، ہر چیزے آپ ورگ بدلاں، اے چیز روچگا پروشی۔ دوائی بہ بی، یا ڈرپے بہ بی، یا سچنی بہ بی، ہرچی آپ ورگ بدلائیں۔ و ہر یک چیزی لہتے علماء فرمائتا کہ دپا چی یا دماغا چی تی معدہ شو، تی روچگ پروشی۔ و زور یکی وتی شانگا در بکن، الٹی بکن، زور ای روچگ پروشی۔ ای لہتے چیزاں عزیزاں ما ذکر کتاں، ای چیز روچگا پروشنتے۔ اور حجامہ خلاف است علماء توکا۔ شترے ہمشے کہ آ مغربا رند حجامہ بکن۔ علماء فرمائتا، شیخ سلیمان رحیلی اوشی، یکی کیت انتی کرا اوشی ما حجامہ کنا۔ ایشی بگم مغربا رند روچگ تی پروشی، مغربا رند حجامہ بکن۔ یکی تی کرا کیت اوشی کہ من حجامہ کتا، من روچگ پروشتا نہ پروشتا؟ ایشی بگم نہ، روچگ تی نہ پروشتا۔ کہ حدیث آتکا احتجم النبی صلی اللہ علیہ وسلم وهو صائم۔ اے خلافی مسئلہ ہے، انچو ما گوک شتر ہمشے مغربا رند، دبوجا رند آ حجامہ بکن۔ اور اے چیز ما ذکر کتاں، اگاں مردماں نزانت کہ اے چیز من روچگا پروشاں، اے چیز کتنتے، گڑا اے روچگ نہ پروشی۔ یا مردم بے حال بی، اے روچگ ہم نہ پروشی۔ دگہ یک مسئلہ علماء فرمائننت کہ یکی وپت وابی کو زور وتی جن گوما، اے روچگ پروشی نہ پروشی جنے؟ مرد روچگ پروشی و کفارہ ای سرائیں۔ جنے روچگ پروشی نہ پروشی؟ شی جنے روچگ نہ پروشیتے۔ شرے یکی جنین زبردستی کو مردین گوما، اے روچگ پروشی نہ پروشی؟ باز علماء گوشتے کہ اے چیز سورہ نیستیں۔ لہتے گوشتے اگاں ببیت گڑا اگاں مجبور مرد، مرد روچگ ہم نہ پروشیتے۔ کجام مردمان واسطہ جائزیں عزیزاں کہ آ روچگ مداراں رمضانا؟ فعدة من ایام اخر، رمضان رندا روچگ بداراں۔ سجین اچ پیسر بیمارے۔ وش انشاءاللہ تفصیلا ما لہتے سوال جواب ہستیں، انشاءاللہ تفصیلا اے سوالن توکا انشاءاللہ ذکر کنیں۔ بیمار روچگ مداری رمضان، ای واسطہ فرض نہ ایں۔ مسافر سرا ہم روچگی فرض نہ ایں، ای واسطہ جائز ایں آ دپچ بہ بی۔ و ہما جنینے کہ مریضی اتکا، آ ہم روچگ مداری۔ و انچو ما ذکر کتگا، پیرزالے یا کماشے، آئی واسطہ روچگی سک ترندیں، آئی نقصان بی، آئی جسم گنتے کمزور بی، آ ہم روچگی مداری۔ و دگہ ہما ماتے کو چکا میچینگائیں، اگاں یہ ترسے کہ من کمزور باں یا من چک کمزور بی، آ ہم روچگ مداری۔ و لہتے علماء فرمائتا کہ ہر یکے جہاد آئیں، آئی واسطہ ضرورتیں کہ آ مضبوط بہ بی، اگاں روچگ نداری ہم فرمان نہیں۔ و یکی ضرورت بی کہ دگہ یکی ساہ بچائینگ واسطہ دپچ بہ بی، آئی واسطہ ہم علماء جائز کتا۔ اے چیزاں کہ اے مردماں اشان واسطہ دپچی جائز ہیں۔ رمضان ماہ عزیزاں، چطور ما زانیں کہ رمضان اتکا؟ نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا، صوموا لرؤيته وافطروا لرؤيته، کہ نوکا شما گندے روچگ ببے و نوکا گندے دپچ ببے۔ اولی نوک چیئے گے؟ رمضان نوکیں۔ دومی روچ نوک شوال نوکیں۔ شوال نوکا گندے گڑا دپچ ببے۔ فإن غم عليكم فاقدروا عدة شعبان 30۔ اگاں دنز بی یا جمبر بی، شما رمضان نوک ندی، گڑا شعبان 30 روچ پورا بکنے۔ 31می روچ شعبان بی، اگر رمضان بی، انشاءاللہ۔ اے ہما چیزیں کہ روچ رمضان چطور داخل بیتے۔ نیت انچو جاگہ ما عزیزاں گو کہ نیت جاگہ دلیں۔ تی دل توکا وپسگا پیسر شپا بہ بی کہ دومی روچا تو روچگ بے۔ رمضان شروعات چہ یک نیتی کافی ہیں۔ علماء فرماتے یک نیتی کافی ہیں کہ تی دل بی ما رمضان انشاءاللہ روچگاں، روچگ باں۔ او سجیں رمضان تو یا روچے ہوں یا دپچ نہ بیتے، تی یکی نیت کافی ہیں۔ اگر یا روچے دپچ بہ بے، پدا تر نیت ضرورت ہے۔ اے واجب ہے روچگیا۔ و انچی چیز ہستے کہ مستحبیں روچگیاں، سنتی روچگیا، آئی تو توری صبح پجرا پاد اتکے تاں ظہرا ہچ نوا، ظہرا رند تو کم بچتا مغرب بانگ من روچگ باں، جائز ہیں، سنت روچگیا۔ اے عزیز لہتے احکام تا ما رمضان بارہ بیان کتا۔